السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل نواں ٻولی۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریساں سارے ٹھیک ہوسو۔ میں ہاں سلیم اختر تے اے ہے ملک اویس۔ تساں میرے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن دا بٹن، مطلب گھنٹی والے بٹن کوں ٹݨو کر چھوڑیسو۔ ہک بندہ میکوں ملیا، اوں آکھیا یار جیڑھی ویڈیو بݨے تیرے کالے کپڑے ویڈیو بݨدی ہے۔ تیرا ہکو جوڑا، کیا مسئلہ ہے؟ او میں ݙکھاوݨ کیتے ویڈیو بݨائی ہے، چھوٹا جیہاں کلپ۔ اے ہک جوڑا میرا اے ہے کالا، ٻیا اے ہے، ݙو، اے ترائے، اے چولے چا کے ݙکھیندا پیا تو چولے ہن تاں ستھݨا ہوسن صاف ظاہر ہے۔ تاں اے ترائے، ہک میں پاتی کھڑا، اے چار۔ کیوں جو میں درویش جیہاں بندہ تے میکوں جیڑھے نا کالے کپڑے بھاندن۔ میں چار جوڑے ہک نہیں کٹھے کیتے۔ ایندی تصدیق اتھاں ہو ڳئی۔ جئیں میکوں گلہ ݙتا ہے، او ݙیکھسی تے ویڈیو دا کرینے اینڈ۔ والسلام۔